پنجاب پوليس پاران 20 ڏينهن اڳ مبينا اڳ اغوا ٿيل نوجوان بازياب ڪرائڻ جي دعويٰ ڪئي وئي آهي. پوليس ڪاري ڪيٽي بندر جي ٻيلي ۾ مبينا مقابلي بعد نوجوان احسن لاشاري کي بازياب ڪرائي ورتو آهي. مقابلي بعد نوجوان کي بازياب ڪرائي ٽن جوابدارن کي گرفتار ڪيو ويو آهي. پوليس جي اها دعويٰ آهي. خبر اوهان سان شيئر ڪيون پيا. پوليس پاران 20 ڏينهن اڳ مبينا اغوا ٿيل نوجوان بازياب ڪرائڻ جي دعويٰ ڪئي پئي وڃي. ٻيلي ۾ مبينا مقابلي بعد نوجوان احسن لاشاري کي بازياب ڪرائي ورتو. مقابلي بعد نوجوان کي بازياب ڪرائي ٽن جوابدارن کي گرفتار ڪيو ويو آهي. پوليس جي دعويٰ آهي. جي ناظرين اهم خبر آهي اپڊيٽ ڪنداسين اوهان کي مٽياري مان پوليس پاران 20 ڏينهن اڳ مبينا اغوا ٿيل نوجوان بازياب ڪرائڻ جي دعويٰ ڪئي وئي آهي. پوليس ڪاري ڪيٽي جي ٻيلي ۾ مبينا مقابلي بعد نوجوان احسن لاشاري کي بازياب ڪرائي ورتو آهي. مقابلي بعد نوجوان کي بازياب ڪرائي ٽن جوابدارن کي گرفتار ڪيو ويو آهي. بريڪنگ نيوز آهي اپڊيٽ ڪنداسين ناظرين اوهان کي مٽياري مان پوليس پاران 20 ڏينهن اڳ مبينا اڳ اغوا ٿيل نوجوان بازياب ڪرائڻ جي دعويٰ ڪئي آهي. پوليس ڪاري ڪيٽي جي ٻيلي ۾ مبينا مقابلي بعد نوجوان احسن لاشاري کي بازياب ڪرائي ورتو آهي. مقابلي بعد نوجوان کي بازياب ڪرائي ٽن جوابدارن کي گرفتار ڪيو ويو آهي. خبر آواز شيئر ڪيون پيا، پوليس پاران 20 ڏينهن اڳ مبينا اغوا ٿيل نوجوان بازياب ڪرائڻ جي دعويٰ ڪئي پئي وڃي. پوليس ٻيلي ۾ مبينا مقابلي بعد نوجوان احسن لاشاري کي بازياب ڪرائي ورتو آهي. مقابلي بعد نوجوان کي بازياب ڪرائي ٽن جوابدارن کي گرفتار ڪيو آهي. پوليس جي اهڙي دعويٰ آهي. اپڊيٽ ڪنداسين ناظرين اوهان کي مٽياري مان پوليس پاران 20 ڏينهن اڳ مبينا اغوا ٿيل نوجوان بازياب ڪرائڻ جي دعويٰ ڪئي وئي آهي. پوليس ڪاري ڪيٽي جي ٻيلي ۾ مبينا مقابلي بعد نوجوان احسن لاشاري کي بازياب ڪرائي ورتو آهي. مقابلي بعد نوجوان کي بازياب ڪرائي ٽن جوابدارن کي گرفتار ڪيو ويو آهي. ناظرين ان بابت S S P Matiari Dharti T V سان خصوصي ڳالهه ٻولهه ڪئي آهي اچو توهان کي ڏيکاريون. احسن لاشاري एक यूनिवर्सिटी स्टूडेंट है शहदादपुर से, उनकी Shahdadpur link road Hala Shahdadpur link road से किडनैपिंग 23 मई को हुई थी। उसके ज़मन में हमने मुख्तलिफ इवन आउट ऑफ प्रोविंस भी रेड्स की हैं और अपने मुख्तलिफ अजला में भी रेड्स की हैं जिनको मैंने खुद लेट किया है। और आज हम एक सीक्रेट इन्फॉर्मेशन थी कि मटियारी और नवाबशाह के बॉर्डर पे कहीं मगवी को छुपाया हुआ है, तो उस पर मैं अपनी टीम के हमरा खुद गया, वहाँ पे पुलिस मुकाबला हुआ, 3 लोगों को हमने अरेस्ट किया जिनसे वेपन भी बरामद हुए और मगवी भी हमारा बाहिफाजत बाजियाब हो गया। देखें जी, जो मगवी था ये उस रात 23 मई की रात सुबह 2 बजे ये हैदराबाद से शहदादपुर जा रहे थे। रास्ते में इनकी कार को रोका गया, इसके फादर और इसके एक दोस्त भी इनके हमरा थे, वो उनको छोड़ गए और कार समेत इनको अगवा कर लिया। कार तो अगले दिन दौलतपुर के हद से मिल गई, लेकिन इसके बाद इनकी रैंसम कॉल आ गई। उन्होंने इसको छुड़वाने के लिए रैंसम की डिमांड की, लेकिन पुलिस ने हिकमत अमली के तहत रैंसम भी अपने इनके पेरेंट्स को नहीं देने दिया और इनको बाहिफाजत बाजियाब खुद पुलिस एफर्ट के साथ किया। देखें, ये इंटेरोगेशन करेंगे क्योंकि 3 बंदे तो मौके से बरामद हुए हैं, उनसे भी इंटेरोगेशन करेंगे। मजीद उसके बारे में कहना अभी कबल अज़ वक्त है, इंटेरोगेशन के बाद मजीद आपको इंशाल्लाह बताएंगे।